ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2022-يىل 7-ئاينىڭ 24-كۈنى ۋەتەندىشى. ئەمدىلىكتە مانا ئاڭلاپ قويۇڭلار قىسقا خەۋەرلەر دەپ. بۇنى 23-كۈنى تەييارلىغان ئىدىم. تۈنۈگۈن سۆزلىيەلمەي قالدىم، كەچۈرۈڭلار. ئامېرىكا جۇڭگو ھەربىي پاراخوتلىرى تەيۋەن بوغۇزىدا ئۆرۈدەشتى. ئامېرىكىنىڭ پورت بەلگىلىك ھاۋا ماتكىسى تەيۋەن بوغۇزىدىن ئۆتتى. شەندۇڭ بەلگىلىك جۇڭگونىڭ ھاۋا ماتكىسىغا سوقۇلۇپ كەتكىلى تاس-تاماس قالدى. پۇلغا قارايدىغان يىللار يوتاپ، 7-ئاينىڭ 23-كۈنى. يەنە بىر خەۋەر. گۈمۈرۈلۈش. ئېچىنىشلىق ئۆلۈم. دۇكانلار، بوتكىلار ئارقا-ئارقىدىن تاقالدى. سودا تىجارەت ۋەيرانە-ۋەيرانە. ياشاشقا ھېچقانداق ئامال قالمىدى. خۇەييۈنىڭ دۇنياغا نەزەرى. يۇتۇپ، 7-ئاينىڭ 22-كۈنى. يەنە بىر خەۋەر. شى جىنپىڭ زور كىرىزىسكە دۇچ كەلدى. 20-قۇرۇلتايغا بەلگىلەنگەن رەسمىيەت پاش بولۇپ كەتتى. ئاشكارىلاندى، ئىش تاشلاش، مائاش تەلەپ قىلىش، چىڭخۇا ئۇنىۋېرسىتېتىدا لىستوۋكا، يەنى تەشۋىقات ۋەرەقلىرى تارقىتىلدى. جۇڭگوغا نەزەر، 2 سائەت ئىلگىرى، يۇتۇپ، 7-ئاينىڭ 23-كۈنى. ۋلادىمىر پۇتىننىڭ گۇمران بولۇش دەملىرى يېقىنلاپ كەلدى. بىر نەچچە مىڭ ھەربىي ئەمەلدارلىرى كوللېكتىپ يوقىتىلدى. ئامېرىكا ئۇكرائىناغا F-16 بەلگىلىك ئايروپىلان، ھەربىي ئايروپىلاننى ياردەم بېرىش پىلانى قوزغىتىلدى. پىرېزىدېنت زېلېنسكىي قەتئىيلەشتى. ماشان خەۋەرلىرى، يۇتۇپ، 7-ئاينىڭ 23-كۈنى، 8 سائەت ئىلگىرى. بايلار ۋە يېڭى كاپىتالىستلارنىڭ 50 مىليارد دوللارنى ئېلىپ، جۇڭگودىن قېچىپ چىقىشى كۆپۈككە ئايلىنامدۇ؟ جۇڭگوغا نەزەر تور بېتى، يۇتۇپ، 7-ئاينىڭ 23-كۈنى، 1 سائەت ئىلگىرى. ئېچىنىشلىق، بىر كۈن ئىچىدە ئۆي باھاسى 3 مىليون يۈەن چۈشتى. شاڭخەيدە ئۆي ئىمارەتنى بازارغا سېلىش دولقۇنى كۆتۈرۈلدى. ئۆي ئىمارەت تىجارىتى گۇمران بولدى. ئۇزۇل-كېسىل تۈگەشتى. دۇڭفاڭ يەنباۋشى. يۇتۇپ، 7-ئاينىڭ 23-كۈنى. بۇ يەردە بىر كېچىدە باھا چۈشتى. 3 مىليون يۈەن چۈشتى. مەسىلەن، بىر جەمئىيەت يۇقىرى ئىستېمال دەۋرىگە كىرگەندە، كاتتا-كاتتا ئۆيلەر سېلىندى دېدىمغۇ ئۆتكەندە، ئۈرۈمچىدىمۇ سېلىنىپتۇ بۇنداق ئۆي دەپ. شاڭخەيدە ئەلۋەتتە سېلىنىدۇ كاتتا-كاتتا ئۆيلەر. بۇ ئۆيلەرنىڭ باھاسى 8 مىليون بولۇشى مۇمكىن. 10 مىليون، 20 مىليون بولۇشى مۇمكىن. ھازىر شۇ كاتتا ئۆيلەرنىڭ باھاسى بىر كېچىدە 3 مىليون يۈەن تۆۋەنلەپ كەتتى ياكى 3 مىليون يۈەن قىسقىراپ كەتتى دېسە، ۋەتەنداش، بۇ ئۆي ئىمارەت تىجارىتىنىڭ باھاسىدىكى ئىنتايىن زور ئۆزگىرىشتە بۇ، ۋەتەنداش. شۇڭا مانا يۇقىرىقى لېكسىيەلەر، قىسقا خەۋەرلەرنى كۆردۈڭلار، ھەممىسىنىڭ مەزمۇنى دەل مۇشۇنىڭغا ئوخشاش، ۋەتەندىشىم.